علیکم دوستو، کیا حال؟ امید کرینداں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ میں افتخار احمد عیفی، تساں ݙیہدے پئے میرا فیس بک اکاؤنٹ افتخار احمد نجفی۔ تے دوستو، اڄ ہک پہلے ولاگ بݨایا میں کہ اڄ ٻہوں خوشی دا ݙیہاڑ ہے میرے واسطے کہ اللہ تعالیٰ میں تے خصوصی اپݨی برکتاں رحمتاں دا نزول کیتا ہے۔ میکوں اللہ تعالیٰ نے ہک بیٹا عطا کیتا ہے تے ٻہوں ٻہوں شکر ہے اللہ تعالیٰ دا۔ تے باقی تمام دوستاں جنہاں میرے واسطے دعائیاں کیتیاں انہاں واسطے۔ ویندا پیم شادی تے یارا، دعوت ہے ہک اتنی شہر وچ۔ میں آکھیا چلو ویندے تھوڑا سا ولاگ چا بݨیندے ہک ٻیا تے تہاکوں دیہاتی ماحول ولا ݙکھاؤں چا کہ دیہاتی ماحول دی شادیاں کیویں نے، روٹی کیویں کھویندے تے کیویں ہک ٻئے نال مطلب ہے انہاں دے گھل مل کے گپ شپ لیندے، کھانا کھاندے، زمین تے ٻہہ کھاندے، اتے ٻہہ کھاندے۔ تہاکوں ساری ڈیٹیل ݙسیندے وی ہیں تے تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ تے ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨی ہے۔ لالا اساں شادی والے گھر پہنچ تے ڳئے ہیں تے عوام شادی دے میرے خیال ہے ترٹی پئی ہے۔ اے روٹی اتھاں تیار تھیندی پئی جا تے اتھاں کھویندے پئے نے شادی۔ اے دعوت ہے، ٻہوں کراڑی دعوت، اتھیں آئے ہوئے ہیں مہمان خصوصی دی حیثیت نال۔ اتھاں لکھائی لکھ پہنچدی پئی، جتنا کھاسو اتنا لکھاسو، ایں نہیں بھئی کھاؤ 10 پلیٹاں تے لکھاؤ ہک پلیٹ۔ ماشاءاللہ، اے دیسی ماحول ہے جناب۔ سارے ہک برابر ہن اتھاں۔ چنڳے، آؤ صاحب، انتظامیہ چ ودن۔ سارے سنگت ساتھ جیڑھے انہاں دے ہیلپ کریندے ودن۔ تے گاؤں دا اے ماحول ہے۔ عاشق صاحب، گبرو صاحب تہاکوں ݙکھاؤں چا۔ گبرو کوں مومن ملدے ودن، شہر والے دوست احباب آندے پئے دعوتی۔ اس بعد میں ملداں تے بعد۔